مرکز ویلاگ چینل ٹیگن تینا مچ روکاتے خوش آمدید پانا بھائی اینو نن مکی بجن دسلو کن بھائی نن میں داڑے کتاباتے جوڑ کرنے نہ خاطر کے ایسے استاد سے تو ملاقات کر فینا انت نوشکیٹ دا خاص کر کتاباتا جلد کرنے نصاب اٹھے یہ بعض پریشان ہے سوٹا موسے دے پٹنگ ٹے سوٹا کنے کتاب تے سوری یہ موت جلد کرنے خاطر کے تو دا نرس کرے بعض بمشکل ملا تاکہ دا دے ویڈیو کرنے گڑ تاکہ کس کتاب جلد کروی تما تو وفتے آسانی تھی جلد کروی تم نکتا بھائی دا استاد عبدالوہاب ہے عبدالوہاب سارنگزی صاحب بھائی دا اونا دکانے خرات نا سامان اور دا مشین نا سامان داڑے ملی کا شمسی پیپ نا انتن سامان داڑے ملی کو بات ہے یہ شمسی نا پیپا کرے ننتون آو اور سمرسیبل نا دو پدا گڑا کو روٹر باڈی چلو ٹھیک ہے مطلب شمسی پلیٹ قسم اتری دا یہ رہو افنان تو جینا نن تو صرف اچھا دا نما دکان ایڈریس تینا زبان پر دارا جگہ کسگ نمی بننے کوئی مکی مسجد نزد مکی مسجد آو اور طارق چوک طارق چوک صدیق اکبر چوک یا انہوں پاگا پنتا طارق چوک پانے گے اچھا دا نا دے مونے بلو کتاب استعمالی دا تی جلد کرنے نصاب اٹھے مچی داتا بابت ٹھپا نوشکی ٹھکانے اوری سر معلوم تمام کی دا نماد دا جلد ملنی گٹھنو ہاں جی ہاں دا دین تصاب اٹھ جلد کرے بھئی آج کتاب دی دا عمر بسونو مطلب سنگت سے اس دافتی دا اچھا جی ناظرین نم خاننگ رو دا بلا بلا کتابہ کرے دا اسپیشل دا جلد مرے رہا کسنو نرے دا تے مجھے سال 4 سال 5 سال تاکہ دا تے نقصان امبل کتاب آتے دا تے اسپیشل جوڑ کرنے گیا اچھا دا تے انت جوڑ کے سمجھے انت فارمولا نن پہ سیلٹ نہیں کیے ستے تو ڈریل لکھو ماشاءاللہ مستنا تو ورنہ سسٹم آکا سر آو دا سائنو پکے جدید دورے دا ڈریل مشین بسنو کس لیے چلیں گی کک اچھا دانا چارج والا مارے رکھ اچھا صرف انا بجلی والا ہے دا کاری انیت وقتا کرنے گیا تو میرے کانادا کاری میرے 5 سال مننے گا ٹھیک ہے لیکن یار نانا انو سی مسئلہ حقیقت پانے تاکہ انتے کنا دا ویڈیو جوڑ کرنے کا مطلب بننا دے تاکہ مخلوق کی معلوم مرے کسے کاپیس کتاب اس قرآن مجید ہم جلد کرے فل سسٹم قرآن پاک کا سارے بلا بلا موٹھائیں گا دا قرآن پاک اس کا سنرے اشانے کس کا دا قرآن پاک سے دا اسپیشل دا جلد کریں تا نما جلد وال دکان اپن دافز جلد بس جلد ساز لکھانو نا ایون کارڈ آکتر عامر جلد ساز نا پینٹ کریں اچھا ماشاءاللہ بھائی دا نم خاننگا ٹوری دارے کتاب اکم دا اسپیشل جلد میرا لیکن مخلوق خاص پتہ ہو جلدہ لگتا نہیں تھا کہ دا دکان سے شمسی والے صاحبتے مشن صاحب سامان دار ملی خراس کا سامان ملی کر اور ساتھ ساتھ وہ قرآن مجید ہم قرآن پاک ہم جلد کی رہا ماشاءاللہ بھائی ماشاءاللہ مکمل شہید مخصوص قرآن پاک اچھا دا اسپیشل گتا آکتا اللہ اور ادم پاس سیڈ سو اچھا ٹاٹ ہم نم تینٹ کی رہتا ارے گتا نا سسٹم دائی کھول رہے ماشاءاللہ زبردست اچھا دا یہ لوگ کہہ رہے دا تک تک تم آلہ انہیں دا صرف پلاسٹک تم پہلو کر فیلتا ماشاءاللہ زبردست اچھا دا تی مخلوق کی معلوم مرے چونکانا ریٹ انتی یا ریٹ سیٹ یا انت یہ صاحب سکولہ تارا عام خاصنگا کتابہ کی برے دا نا وہ تا کہہ رہے دا ترتیب نہ جوڑ کرنے گا اسے دا تو سادہ ہی گئے دا چیز اسے لوس برے کک دا گتھا نہ بجے جندنا دا پلاسٹک کی شیپ آنا سی کاغذ اسم برے کک اوڑ کین کے لئے 150 روپے نہ لیں گا عام خاص اسٹوڈنٹ ہے برے لدائے او چی گوڑا رہے تھے 120 روپے 100 روپے اس کا نمنا نہ لیں گا اچھا اور ارا صرف کتاب کی جوڑ کرتے کیونکہ دستا سنگت جوڑ کرتے دانا 100 روپے اچھا کیوں دانا سرائی انتے کبینت دانا زیادہ ہی دا انسر کتاب ہو وچی دا ورپتا ہے بس یہ سنو تھا سیٹر سینا ڈاکٹری نا ہوا ڈاکٹری سنو جی اچھا بی ایم سی نا تقریباً پلاسٹک دفتے لگی تھی اور دانا تچے کچھ ہے اسی بابت شما ما وقتا کی کتاب چلو ٹھیک ہے بھائی دا سنن میں دکان تا دا انو یم نم اسان تھی نا اور بھائی دا آفی سولر مشین اور سٹور اور دا دکھانے سے دا جلد ساز اور 03468129646 دا انہیں ایڈریس ہے وہ دا حافظ سولر مشینری سٹور دا مکی مسجد نہ پڑتے قبلہ نصوبت دا نہ دکانے
کسی کتابات جلد کرن تما قرآن مجید یا کافی یا اسکول نہ تو نہ رابطہ کی رکھ مرکز ویلاگ چینل ہے یوٹیوب پہ سبسکرائب کرے فیس بک فالو کی رہتا اور ٹک ٹاک ہے فالو کی رہتا. بہت شکریہ.